Bonjour à tous, aujourd'hui on se retrouve pour une nouvelle vidéo. Comment faire des hot dogs. Pour cela il nous faudra 570 g de l'eau, 1 kg de farine, 2 cuillères à soupe de levure boulangère, 2 cuillères à soupe de sucre, 1 cuillère à soupe de sel, 2 cuillères à soupe de lait en poudre, 2 cuillères à soupe de l'huile de tournesol. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم غنوريكم كيفاش تصوبوا الهوت دوغ. في العجين ديالو غادي نحتاجو باذن الله سبحانه وتعالى 570 غرام ديال الماء، كيلو ديال الدقيق، 2 معالق تاع الخميره، 2 معالق تاع السنيده، معلقه تاع الملحه، 2 معالق تاع الحليب غبره، و2 معالق تاع الزيت البلدي الروميه. Donc pour réaliser cette pâte, il faudra rajouter tous les ingrédients, d'abord que le liquide, puis les secs dans le robot pendant première vitesse pendant 8 minutes et deuxième vitesse pendant 4 minutes. Après le pétrissage fini, il faudra la laisser reposer pendant 2 heures. Et ce qui va vous donner cette pâte. دونك باذن الله سبحانه وتعالى غادي نحضروا العجين ديالنا. في الاول كنديروا الليكيد اللي هو الماء والزيت، ومن بعد كنزيدوا عليه لو سيك اللي هو السكر والملحه والحليب والدقيق ديالنا. نديروا هذا الجميع في الباتور ديالنا، نخليوه يدور على السرعه الاولى 8 ديال الدقائق، ومن بعد السرعه الثانيه على 4 ديال الدقائق. من بعد ما كيكمل الدقائق 12 دقيقه كامله كنخليو لاباط ديالنا تسرح ساعتين. لما كتسرح ساعتين كتولي على هذا الشكل، يعني الحجم ديالها يتضاعف. من بعد عاده كنبداو نفاصوني فيها. تابعونا. Voici notre pâte qui a poussé. Maintenant, on va la dégazer. دونك بعد ما العجينه ديالنا ضاعف الحجم ديالها غنشدوها، نخرجوا منها الغازات، نديغازيوها مزيان، ومن بعد نقطعوها على دي بياس ديال 100 غرام. Maintenant, on va la découper et on va prendre des pièces de 100 grammes. Puis, on va les bouler. Maintenant, on va les bouler. Voici nos boules qui ont gonflé. Maintenant, on va les façonner. On va faire des mini baguettes. دونك الكويرات ديالنا ها هما الحمد لله خمروا. دونك دابا عاد غنفاصونيوهم مزيان، غنديرهم على الشكل ديال باغيطه صغيره، ومن بعد غتشوفوا ان شاء الله داكشي في النهايه. راجع عاوتاني. هاد القنيتات اللي كيكونوا خارجين ندخلهم هاك بصبعنا هاك.
باش يجيو بحال متشابهين في الحجم ديالهم. Voilà nos petits hot dogs qu'ils ont poussé. Maintenant, on va prendre une lame et on va les couper au milieu. دونك لي هوت دوغ ديالنا غنشدوهم غنفتحوهم من الوسط مزيان بحال هكا بلا لام. من بعد نحلوهم فوالا نيكارتيوهم. ما نخافوش منها، نقولوا كيفاش في الفران كترجع للعجينه. حنا غنعمروهم دابا ان شاء الله من بعد ما حليناهم. نديرو ليهم لا دوغور. Après avoir mis la dorure, maintenant on va mettre des grains de sésame. سيزام بلون هذا. من بعد نديرو الهوت دوغ ديالنا نديرو الوسط. Maintenant on va prendre les hot dogs, les saucisses. نديروهم كاملين. Et on va les placer au milieu, comme vous le voyez. Voilà, comme ça الوسط au milieu. Maintenant on va rajouter les herbes de la mâche. غير شويه نديرو لا ماش شويه باش حتى لا كولور كتلعب دور في الماكله. Après avoir mis la mâche, on va rajouter le fromage râpé. Maintenant, on va rajouter la béchamel. Si vous n'avez pas de béchamel, vous pouvez rajouter من احسن بيشاميل. n'importe quelle crème, mais la mieux, c'est la béchamel. Maintenant, on va les mettre dans le four. Voilà, maintenant on va les rentrer. Et on va laisser cuire à 190 degrés. Sans ventilateur. Sans ventilateur en haut et en bas. Environ entre 15 et 20 minutes. Entre 15 et 20 minutes. Donc دخلناهم الفران ان شاء الله على درجة الحرارة 190 درجة بلا فرفارة، ما نديروش الفرفارة، ما بين 15 20 دقيقة. كما يبان لكم تحمر مزيان من الفوق، الله يجعل البركة. On se retrouvera quand tout sera cuit. Voilà nos hot dogs qui sont cuits. هما طابوا الحمد لله. حنا نشوفوا من التحت عاوتاني تحمروا، الله يجعل البركة. خرجوهم. Voilà. Voilà le résultat de nos hot dogs. Voilà le résultat de nos hot dogs. Si vous avez aimé la recette des hot dogs, n'hésitez pas à liker, commenter, partager et surtout de vous abonner. Et si vous voulez voir le Instagram, n'hésitez pas à le checker, ça sera affiché en barre d'infos, qui s'appelle Cook with Me 31.
هانتوما كما تشوفوا الحمد لله لي هوت دوغ ديالنا ما شاء الله سخان حرقونا. هنا راه كيجيو ما شاء الله تبارك الله. تاكلوها بالصحه والراحه وتجربوها مع وليداتكم. سي دي ساندويش تخرجوهم معاكم فين ما بغيتو بالصحه والراحه. كنشكروكم على التشجيع اللي كتشجعونا وكتصبروا معنا. بارك الله فيكم. يلا استودعكم الله.